Bonjour chers élèves. Aujourd'hui, Inch'Allah, je vais vous présenter la leçon de conjugaison, le passé, le présent et le futur. Alors, unité 1, semaine 1 et 2. Toujours le manuel bien livré d'élèves, le chemin des lettres. Alors, j'observe et je découvre. Dans le passé, le Maroc était le berceau de civilisations différentes. Alors, dans le passé, في الماضي المغرب كان هو المهد ديال الحضارات مختلفة. Ces terres conservent aujourd'hui les traces des civilisations romaines, amazighes et arabo-musulmanes. Alors, الأراضي ديال المغرب كتحتفظ إلى يومنا هذا اليوم بالآثار ديال الحضارات الرومانية الأمازيغية والعربية الإسلامية. Ce pays restera هاد الدولة المغرب dans le futur في المستقبل un carrefour où se rencontreront les cultures et les peuples. واحد الملتقى ديال الثقافات والشعوب. alors هادو هي بالنسبة لي فراز اللي غنقدمو بهم لا لوسون. alors هنا إلا جينا غنلاحظوا هاد لي فراز إلا قلنا هنا dans le passé ça veut dire كنتكلموا على le passé الماضي. وإلا قلنا هنايا كونسيرف هنا لو فيرب عندنا او بريزون عندنا اaujourd'hui سي لو بريزون الحاضر. وإلا قلنا هنا سو بيي ريستورا يعني في لو فيتور ديجا راه عندنا هاد لو مو هذا لو فيتور كتعني لنا المستقبل. الوغ هنايا بالنسبه لهاد لي كيسيون هادو كيطرحهم الاستاذ غير باش يقدم الدرس ماشي مشكله نخدمهم معاكم. الوغ انا ما كنبغيش نطول عليكم الفيديو بزاف. Alors quel jour de la semaine sommes-nous aujourd'hui؟ مثلا النهار اللي نتوما فيه اللي غتعملوا فيه الدرس. مثلا انا اليوم كنعمل الدرس سي ماغدي. quels sont les jours déjà passés؟ مثلا شنو هما الايام اللي دازت قبل ماغدي. alors lundi dimanche. je place les jours sur la ligne du temps. alors عندنا le passé par exemple نقول اليوم le présent اللي هو alors mardi و لو باسي اللي هو لاندي يعني اثنين داز لو باسي. و لو فيتور ان شاء الله اللي دوما غتكون لنا ميركودي. الوغ ميركودي فوالا. الوغ باش ما نطولش عليكم غنجيو للقاعده نشرحها لكم. الوغ une phrase peut s'écrire au passé au présent et au futur. حنا تكلمنا على لا فراز في لا غرامير شرحت لكم شنو هي لا فراز. الدرس رجعوا له هو كاين في لاشين في القناه حطيته لكم. الوغ غادي نخلي لكم الرابط على الفيديو ونجيو. الوغ هنايا قلنا اون فراز بو سيكريغ او باسي الجمله تقدر تكتب لينا في لو باسي الماضي تقدر تكتب لنا في الحاضر اولا لو فيتور يعني باقا ما وقعاتش عاد غتوقع في لو فيتور في المستقبل. شنو هو لو باسي الماضي؟ لاكسيون سي ديغولي افون. ملي نتكلموا على الباسي الماضي يعني الحدث ديجا مشى داز افون داز لينا قبل. وغالبا كنوظفوا واحد لي مو اللي كدلنا على لو باسي بحال ايير امس افون ايير اول امس لاني ديرنيير الوغ السنه الفايته il y a un mois. alors il y a un mois يعني شهر هذا داز. autrefois يعني شحال هادي جاديس شحال هادي il y a longtemps. إلا تكلمنا على لو بريزون l'action se déroule en ce moment. دابا مثلا دابا انا كنشرح لكم دابا في هاد الوقيته الحدث كيدور يعني في هاد الوقيته. alors هنا تنسميو لو بريزون الحاضر l'action se déroule en ce moment. وغالبا كنهضروا على بهاد لي مو aujourd'hui اليوم maintenant دابا en ce moment في هاد الوقيته cette semaine في هاد الاسبوع cette année في هاد السنه. alors هذا بالنسبه للحاضر. le futur l'axe se déroulera après. الفيتور باقي الحدث ما وقعش عاد غادي يوقع غيجي في لو فيتور. alors نقدروا نتكلموا على هاد نوظفوا هاد لي زيكسبرسيون bientôt demain tout à l'heure يعني شي حاجه اللي يعني عاد جايه. après demain la semaine prochaine السيمانه جايه. un jour après واحد النهار من بعد. الوغ هادو كاملين كيدلونا على لو فيتور.
Alors, le mot qui change selon le temps est le verbe. On dit alors qu'il se conjugue. هنايا alors هنا باش نتعلموا باش ندخلوا لا كونجوغيزون تصريف الافعال. alors شنو هي الحاجه اللي كدل لنا؟ نفترضوا ما عندناش هاد لي زيكسبرسيون في لا فراز. الحاجه اللي كدل لينا على الوقت هو لو فيرب. مثلا انا عندي مثلا بحال هنايا صرفتو في لو باسي كومبوزي، هنا صرفتو في لو بريزون، هنا صرفتو في لو فيوتور. وراه هاد لي طون هادو كنسميوهم الازمنه. هاد الازمنه كتدل لينا على لو طون، على الزمان اللي تتحدث فيه لاكسيون، اللي كيوقع لينا فيه الحدث. الوغ لو مو كيشونج هو اللي كيتغير لينا. اون دي الوغ، وهنا كنقولوا بان الفيرب كيتصرف il se conjugue. ندوزو لي زيكزارسيس باش تفهموا اكثر. الوغ عندنا je m'entraîne. Je classe les expressions dans le tableau suivant. عطاونا واحد مجموعه ديال لي زيكسبرسيون، حنايا on va les placer ici dans le tableau. Ce matin, la semaine dernière, aujourd'hui, demain, en 2010, l'année prochaine, avant, en 2030, en ce moment. إلا جينا ce matin يعني في هاد الصباح، دابا يعني في هاد الصباح، c'est le présent. La semaine dernière السيمانة الفايتة c'est le passé. Aujourd'hui اليوم aujourd'hui c'est le présent. Demain غدا يعني باقي ما وقعتش le futur. En 2010 alors déjà دازت c'est le passé. L'année prochaine السنة الجاية alors le futur. Avant قبل إذا هنا le passé avant. En 2030 مازال ما وصلت يعني عندنا في le futur. En ce moment في هاد الوقيته alors c'est le présent. Deuxième exercice, je souligne l'expression du temps qui convient. Alors nos ancêtres voyageaient. هنايا الا شفتوا لو فيرب مصرف لينا في l'imparfait c'est le passé. Alors on dit jadis. Nos ancêtres الاسلاف ديالنا كانوا يسافروا في لي درومادير، داك اللي داير بحال الجمل. البراق اي. alors شوف هنايا اي c'est le présent. alors on va dire aujourd'hui. Le train le plus rapide en Afrique. La semaine dernière, un jour après, nous avons lu un texte sur le Maroc. Nous avons lu, c'est le passé composé. Alors si c'est la semaine dernière. Alors il est هنايا راه عرفنا le temps غير من le verbe. 3. Je complète par aujourd'hui, la semaine prochaine ou hier. Alors hier, j'ai assisté à un spectacle de Fantasia. Alors hier, j'ai assisté, le passé. La semaine prochaine, les élèves prépareront le futur. Alors, on a la semaine prochaine. Aujourd'hui, Casablanca est la plus grande. Alors, c'est le présent, on va dire aujourd'hui. Alors, je m'évalue. Je recopie la phrase au passé et la phrase au futur. فين هي لا فراز اللي في الباسي في الماضي ولا فراز اللي في الفيتور. les Meknessa ont fondé la ville de Meknès. ont fondé la ville de Meknès en 711. alors هنا c'est le passé ont fondé. alors هادي هي لا فراز. هاد لا فراز حتى لهنا غنكتبوها في لو باسي كامله. انا عملت لكم غير لو فيرب لانه هو اللي كيدل لينا على لو باسي. وبيان سور حتى هاد 711 راه ديجا دازت. Cette ville calme et épanouie conserve aujourd'hui. conserve اليوم هذا سي لو بريزون. اليوم كتحافظ لينا على بوكو دو مونيمون. هذا لو بريزون. حنا ما مطلوبش منا لو بريزون، مطلوب منا لو فيتور. Les Marocains seront toujours fiers de leur civilisation. seront هاد الفيرب مصرف لينا في لو فيتور، هو اللي كيدل لينا على لو فيتور. alors هاد لا فراز من هنا من لي ماروك حتى سيفيليزاسيون.
Alors, exercice 2. J'écris le temps des verbes de chaque phrase. Le Maroc restera. Alors, je resterai. Tu resteras, il restera, le restaurant, nous resterons. Voilà, c'est le futur. Restera. Les Almoravides ont fondé Marrakech. Alors, ont fondé, c'est le passé. هذا مصرفنا le verbe fondre في le passé composé. Les femmes de l'Atlas fabriquent. مصرفنا في le présent. Alors, هنايا c'est le présent. Et 3. Je cherche dans mon dictionnaire des mots et des expressions qui indiquent le passé, le présent ou le futur. Alors, pour le passé, on dit hier, avant hier, la veille. هادو كاملين هاد لي زيكسبرسيون مع هادوك اللي شفنا هاهما راه كاينين عندنا هنايا كيعنيو لنا لو باسي. Alors, par exemple, هنايا maintenant, en ce moment, aujourd'hui, هادو كاملين le présent. Demain, prochainement, le lendemain. Alors, هادو كاملين كيعنيو لنا لو futur. إذا كان هذا هو الدرس ديال لا كونجيكيزون اللي في الصفحة 18 و 19. الوغ كنتمنى انني نكون فدتكم. طبعا كان الدرس ديال لو بريزون لو باسي لو بريزون اي لو فيتور. كنتمنى انني نكون فدتكم. ما تنساوش التعاليق، خليو لي التعاليق والدروس اللي راكم محتاجينهم. الى اللقاء مع فيديو اخر بحول الله.